إلى حضرة روح نبينا وحبيبنا وسيدنا ومنجدنا ومرشدنا ومصطفانا وقرة أعيننا وقطعة كبدنا وآخر أيدينا سيد الوجود محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرات سائر الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. اللهم وإلى حضرات ساداتنا صحابه البدرين واللحدين والحنينين والخيبريين والتبوكين والقادسين والكربلين وسائر الصحابة والصحابيات والقرابة كلهم أجمعين. اللهم وإلى حضرات خلفاء الراشدين المهديين سيدنا أبو بكر الصديق رضي الله عنه وعمر بن الخطاب رضي الله عنه وعثمان بن عفان رضي الله عنه وعلي بن أبي طالب رضي الله عنه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم وإلى حضرات أئمة المجتهدين والمصنفين والشارحين والمحشين من أهل الحق يا رب العالمين. اللهم وإلى حضرات بليان بن ملكان أبو العباس الخضر عليه السلام. اللهم إلى حضرات جان عباس ميمون رضي الله تعالى عنهم أجمعين. اللهم وإلى حضرات كتب الرباني والغوث الصمداني محبوب سبحاني الشيخ محي الدين بن القادر الجيلاني قدس الله سره العزيز. اللهم وإلى حضرات سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. اللهم إلى حضرة سلطان الهند غريب نواز خواجة معين الدين چشتي الأجميري ثم سنجري قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم إلى حضرات سلطان إبراهيم باتش الأربدي وإلى حضرة سيد الشهيد أبو طاهر ولي الله الأربدي وإلى حضرة داوود الحكيم المتفتي وإلى حضرة شاه الحميد مهران الناهوري وإلى حضرة صدقة الله القاهري وإلى حضرة خواجة حسين ولي الله من يكلم وإلى حضرات أنبن مهران ولباب وإلى حضرة نتهر علم بادشاه وإلى حضرة سكندر بادشاه وإلى حضرة سيد علاء الدين چشتي പപ്പാവൂര് وإلى حضرات 1666 ഏക്കറിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന ഏർവാടി شهداء وإلى حضرات سائر الشهداء كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم إلى حضرات فخر الدين بابا سلواري
وإلى حضرة بختيار كعك الدهلوي وإلى حضرة سيد مدني في الله وإلى حضرة نظام الدين أولياء وإلى حضرة جمال مولى وإلى حضرة كاسرغود مالك الدينار وإلى حضرة تميم الأنصاري باربل وإلى حضرة صوفي شهيد إرماد وإلى حضرة الشهيد علي البكري وإلى حضرة كمال الدين عمر القادري وإلى حضرة ودغر محمد جتنغل وإلى حضرة പെരിങ്ങത്തൂർ الكوفي وإلى حضرة بهما عمر مدفون في بهما بل وإلى حضرة ماهين أبو بكر مسليار وإلى حضرة تاج العلماء السيد عبد الرحمن البخاري وإلى حضرة نور العلماء أم عبد القادر مسليار وإلى حضرة كنية أحمد مسليار وإلى حضرة إيكي حسن مسليار وإلى حضرة أوكي زين الدين مسليار وإلى حضرة عمر الفاروق البخاري بصوت وإلى حضرة شيخ الحديث إسماعيل مسليار وإلى حضرة جابنغاني باب مسليار وإلى حضرة تيرورنغاني باب مسليار وإلى حضرة ആലുവായി അബൂബക്കർ മുസ്ലിയാർ വൈലാ ഹദ്റത്ത് കാളത്തോട് കമ്മക്കുട്ടി മുസ്ലിയാർ വൈലാ ഹദ്റത്ത് പുതിയറ സുലൈമാൻ മുസ്ലിയാർ വൈലാ ഹദ്റത്ത് അഹ്മദ് മോയ ഷാലിയാത്തി വൈലാ ഹദ്റത്ത് പതി അബ്ദുൽ ഖാദിർ മുസ്ലിയാർ ഖദ്ദസല്ലാഹു സിർറഹു വൽ അസീസ് അല്ലാഹുമ്മ വൈലാ ഹദ്റത്ത് സയ്യിദ് ഹിബത്തുല്ലാഹിൽ ബുഖാരി ഖദ്ദസല്ലാഹു സിർറഹു വൽ അസീസ് അൽ ഫാത്തിഹ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا آثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء من أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم وإنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي للعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يهدي الرحمن بالضر لا تغني شفاعتهم شيئا ولا ينقذون إني ذل في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا سوية واحدة وإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع الذين ينظرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخذنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعنب وفجرنا فيها من العيون يأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم مما لا يعلمون وآية لهم الليل يسلخ من النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها هذا لتقدير العزيز العليم والقمر قدرناه منازل تعالى الوجه
قديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك مشحون وخلقنا لهم من مثله ما يركبون فإن نشأ نوركهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين فإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين فإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا نطيع من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يقسمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون فنفخ الصور فإذا هم الناس إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مركزنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا وتجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وإن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم واستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون ومن يعمر ينقص في خلقه فلا يأكلون وما علمناه الشعر وما ينبغي له إنه إلا ذكر وقرآن ومن يعمر ينقص في خلقه فلا يأكلون القول وما علمناه الشعر وما ينبغي له أنه إلا خلقنا له من يعاملت أيدينا لما فلا يأكلون القول وما علمناه أنه إلا خلقنا له من يعاملت أيدينا لما فلا يأكلون القول وما علمناه أنه إلا خلقنا له من يعاملت أيدينا لما متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا حافظ يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله
يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا بارس يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا مريد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله مقسط يا الله يا جامع يا الله يا عني يا الله يا معيني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش محفوظ في اللوح والقلم سيد العرب والندم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدى الهدى نور الهدى كهف الورى مصباح الهدى جميل الشيم شفيع النظم صاحب الجود والكرم الله واسمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس المذنبين رحمة العالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصادقين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين بالقاسم سيدنا محمد نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وأحبابه وأتباعه وسلموا تسليما اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب ووصول الخواتم ويستسقي الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما
محمد على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الأمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمة ونفس بجدد كل معلوم له. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم على آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹം റഹ്മാനായ അല്ലാഹ് മാലിക്കുൽ മുലൂക്കായ റബ്ബേ പഠിച്ചോനെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സൂറത്തുൽ ഫാത്തിഹ ഇഖ്ലാസ് സൂറത്ത് യാസീൻ അസ്മാഉൽ ഹുസ്ന താജുസ് സ്വലാത്ത് നാരിയത്തുസ് സ്വലാത്ത് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ അല്ലാഹ് നീ ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് ഇതിന്റെ എല്ലാം സവാബിനെ ഞങ്ങളുടെ നേതാവ് സയ്യിദുൽ കായിനാത്ത് ഹബീബ് മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ റൗള ശരീഫിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ ആമീൻ. അല്ലാഹുവേ മറ്റു എല്ലാ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ സ്വാലിഹീങ്ങളുടെ മുഴുവൻ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. പരിശോധനേ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ ഉപ്പാപ്പമാർ ഞങ്ങളുടെ ഉമ്മാമ്മമാർ ഞങ്ങളുടെ വല്യമ്മമാർ ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാർ അയൽവാസികൾ ബന്ധുമിത്രാദികൾ നാട്ടുകാർ കൂട്ടുകാർ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവർ ഞങ്ങളെ സ്നേഹിച്ചവർ സഹായിച്ചവർ ഭക്ഷണം നൽകിയവർ താലീമിലും ഞങ്ങളെ കൂടെ നിന്നവർ അല്ലാഹ് ഞങ്ങളെ സ്നേഹിച്ചവർ ഞങ്ങളിൽ നിന്ന് യാത്രയായവർ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കൂടെ യാത്ര പോകുന്നവർ അല്ലാഹുവേ പലരും ഇന്ന് ഖബറിലാണ് അവർക്ക് ഖബറിലേക്ക് ഈ മജ്ലിസിന്റെ വെളിച്ചം നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പഠിച്ചോനെ മറ്റു ഞങ്ങളെ കൂട്ടുകുടുംബങ്ങൾ അയൽവാസികൾ ബന്ധുമിത്രാദികൾ നാട്ടുകാര് കൂട്ടുകാര് അല്ലാഹുവേ അവരിൽ നിന്നെല്ലാം മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ എല്ലാവരുടെ ഖബറിലും നീ സ്വർഗം കൊടുക്കണേ റഹ്മാനേ എല്ലാവരുടെ ഖബറുകളും നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ പഠിച്ചോനെ നിന്റെ റഹ്മത്തിനാൽ അവനെ നീ മൂടി പൊതിയണേ അല്ലാഹ് അവരുടെ ഖബറുകളിലെല്ലാം നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് നീ മൂടി പൊതിയണേ റഹ്മാനേ വബിബറകത്തി സയ്യിദിന മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് അറിവിൻ തീരും ആത്മീയ മജ്ലിസിന്റെ 551ാമത്തെ ദിവസത്തിലാണ് നാം ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇന്ന് വരെ നാം ഒരുമിച്ച് കൂടിയതും കേട്ടതും ചൊല്ലിയതും പറഞ്ഞതും ഖിദ്മ ചെയ്തതും ഈ മജ്ലിസിൽ നാം എന്തെല്ലാം കാര്യങ്ങൾ പറഞ്ഞിട്ടുണ്ടോ അല്ലാഹുവേ
ആരെല്ലാം പങ്കെടുത്തിട്ടുണ്ടോ, ലൈവായിട്ട് വീക്ഷിച്ചിട്ടുണ്ടോ, ഒരാളെയും നീ ഹായിബാക്കാതെ നീ കബൂലാക്കിയിട്ട് അവർക്കും ഞങ്ങൾക്കും പടച്ചോനെ നിന്റെ പ്രത്യേകമായ റഹ്മത്തും സന്തോഷവും നീ നിറച്ചു തരണേ അല്ലാഹ്. وببركة سيدنا محمد صلى الله عليه وسلم. إن شاء الله ഇന്ന് നാം ബഹുമാനപ്പെട്ട നാഹൂരിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന ഷാഹുൽ ഹമീദ് മിഹ്റാൻ എന്നവരുടെ ആണ്ട് നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അവിടുത്തെ സ്മരിച്ചുകൊണ്ട് അവിടുത്തെ മൗലിദ് അല്പം നമുക്ക് ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഹാനായ മിഹ്റാൻ ഔലിയപ്പാപ്പാന്റെ നാഗൂർ ഷരീഫിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന മിഹ്റാൻ ഔലിയപ്പാപ്പാന്റെ മദദ് അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസിൽ നൽകുമാറാവട്ടെ. അവിടുത്തെ ബറക്കത്ത് അല്ലാഹു നമുക്കെല്ലാവർക്കും നൽകട്ടെ. മഹാനായ നാഹൂർ ഷെയ്ഖ് വലിയ മഹാനായിരുന്നു, വലിയ ആലിമായിരുന്നു, വലിയ സേവനം ചെയ്ത ആളായിരുന്നു. തമിഴ്നാട്ടിൽ ഒരുപാട് നാഗാപട്ടണം കേന്ദ്രീകരിച്ച് ഒരുപാട് പ്രവർത്തനങ്ങൾ, അള്ളാഹുവിന്റെ ദീനിന്റെ ഒരുപാട് പ്രവർത്തനങ്ങൾ നടത്തിയ വലിയ മഹാനായിരുന്നു. നാഹൂറിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന നാഹൂർ ബഹുമാനപ്പെട്ട മിഹ്റാൻ ഉപ്പാപ്പ വലിയ ആത്മീയത ജനങ്ങൾക്ക് നൽകിയ മഹാനായിരുന്നു. നമ്മുടെ കേരളത്തിൽ നിന്ന് നിരന്തരമായി അവിടുത്തെ ചാരത്തേക്ക് ജനങ്ങൾ അന്ന് തൊട്ട് ഇന്ന് വരെ ഒഴുകിക്കൊണ്ടേയിരിക്കുകയാണ്. ഒരുപാട് പ്രയാസ സങ്കീർണ പ്രശ്നങ്ങൾക്ക് വലിയ ആത്മീയമായ നിയന്ത്രണത്തിലൂടെ എല്ലാ സമാധാനവും അവിടുന്ന് ഇപ്പോഴും നൽകിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. അവിടുത്തെ ആ നാഹൂരിൽ അവിടെ ആ ദേശത്ത് ചെന്നു കഴിഞ്ഞാൽ എന്തൊരു സന്തോഷമാണ്, നല്ല റാഹത്താണ്. അവിടുത്തെ ചാരത്ത് ചെന്നിരുന്നാൽ പ്രിയപ്പെട്ടവരെ, മഹാനവറുകൾ വലിയ കറാമത്ത് കാട്ടി ലോകം വിറപ്പിച്ച മഹാനാണ് ബഹുമാനപ്പെട്ട നാഹൂർ ഉപ്പാപ്പ. അവിടുന്ന് സ്വന്തമായി ഖബർ കുഴിച്ചുണ്ടാക്കി ആ ഖബറിൽ ഇറങ്ങിയിരുന്ന് 100ഓളം ഹത്തം ഓതി തീർത്ത് ആ ഖബറിന്റെ ഉള്ളിലാണ് മഹാനവറുകൾ ഇന്നും അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നത്. സുബ്ഹാനല്ലാഹ്, അള്ളാഹുവിനെ പേടിച്ച് ജീവിതം പടച്ച റബ്ബിലേക്ക് ഒഴിഞ്ഞു വെച്ച് അള്ളാഹുവിന് വേണ്ടി ജീവിച്ച് വഫാത്തായി പോയ ഔലിയാക്കളുടെ കൂട്ടത്തിൽ വലിയ പ്രമുഖനായ വലിയ സിയാറത്ത് കേന്ദ്രമായി അറിയപ്പെടുന്ന നാഗൂർ ഷരീഫിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന ആ മഹാനുഭാവന്റെ ഉറൂസ് മുബാറക്ക് നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ ബറക്കത്ത് ഞങ്ങളെ മജ്ലിസിൽ നീ നൽകണേ റഹ്മാനേ. അവിടുത്തെ സന്തോഷം ഞങ്ങളെ മജ്ലിസിൽ നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ പേരിൽ ഞങ്ങളെ എല്ലാ ദിവസവും അവിടുത്തെ പേര് പറയാതെ ഞങ്ങളെ മജ്ലിസ് ഞങ്ങളെ നടത്താറില്ല. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ ഒരു നോട്ടം ഞങ്ങളെ ഈ മജ്ലിസിലേക്ക് നീ നൽകണേ റഹ്മാനേ. وببركة سيدنا محمد صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحي القيوم لا تأخذه سنة ولا نوم العالم بكل شيء القادر على كل شيء المعروف بالقدم قبل وجود الموصوف بالكرم والفضل والجود وكلت الأوهام أن يحصى كنه جلاله وحارت العقول في عظمة ملكه وجماله وأكرم من خلقه بني آدم وأرسل منهم رسلا للاهتداء واختار منهم خاتم الأنبياء وأرسل الملة الشريفة السمحاء وخير من أممه أخيارا وعرفاء وأوتادا وأبدالا ونجباء وأقطابا ونقباء ومن أجلهم بعد 900 من الهجرة شاه الحميد السيد ميران عبد القادر رضي الله عنه. والصلاة والسلام على أشرف رسله سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وجميع وصحبه وجميع الأولياء رضي الله عن الولي رضي الله عن شاه الحامي
رضي الله عن الولي رضي الله عن شاه الحميد رضي الله عن الولي رضي الله عن شاه الحميد على الحمد لله المعين لملتي بإرسال أركان لها جل زمرتي صلاة وتسليم تحيتي على المصطفى المختار خير البرية ففي كل أزمان فكانوا بطرقه يزيلون أمراض القلوب بحكمتي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية فنالوا به جل الأمور لدينه لولذوا واشربوا كأس حب ووصلتي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية فصاروا وحاروا ثم طاروا بسكرتي بساتين أنس ذي جلال وعزتي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية ومنهم كشمس بدرناه رلائه وأنواره كانت تضيء بزهرتي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية ومن وشاه الحميد اسمه المتشرف هو السيد المشهور في كل بلدة صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير صلاة مع البرية التسليم أعداد رملتي على جده المحمود في كل لحظة صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير والآل البرية والأصحاب والوارثيه من ولاياته رفعا وغفرا لأمتي صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وعفوا عن الذكار مدح الولي بدا بناه رغوثا في الأقاليم سبعتي ومن حاضر المولود من كل مسلم ومطعمهم حبا له كل ساعة صلاة وسلام وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية بسم الله الرحمن الرحيم قال الله تعالى لا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وروي عن الثقات أنه ظهر نزيلا في هجر 6 نساء الطاهرة فاطمة الباهرة من عند سيد الحسن القدسي بن سيد موسى بن السيد علي بن السيد محمد بن بغدادي بن السيد الحسن البغدادي بن السيد محمد اللهوري أحمد بن السيد أبي نصر محي الدين بن السيد إمام الدين بن السيد
صالح بن نصر الدين بن السيد تاج الدين بن سيد عبد الرزاق بن سيد الغوث الصمداني القطب الرباني قدس الله أسرارهم ونفعنا بهم في الدارين في السنة العاشرة بعد 900 من الهجرة النبوية الفاخرة، وهو الولي الكريم العفيف العصيم الذي ظهرت منه في البر والبحر الكرامات وكثرت منه في الحضر والسفر وخوارق العادات في أيام الحياة والوفاة قدس الله سره، ومحانا به وبأمثاله في الدارين من جميع البلاء والآفات، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وجميع البدلاء. رضي الله عن الوالي، رضي الله عن شاه الحميد، رضي الله عن الوالي، رضي الله عن شاه الحميد، رضي الله عن الوالي، رضي الله عن شاه الحميد. يا رجاء الطالبين، يا نجاح الراغبين، يا أمان الخائفين، كلنا كهفا كنينا. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. أنت نافع الأناس، كنت رافع اللباس، أنت شافع اللقاس، هب لنا فتحا مبينا. الله الله ربنا الله، الله الله حسبنا الله، نحمد الله نشكر الله، ذلك فضل من الله. أنت صاحب لميران، أنت نائب لبيران، أنت لازم لجيران، دم لنا وعنا معينا. الله الله ربنا الله، الله الله حسبنا الله، نحمد الله نشكر الله. أنت غافير العطايا، أنت غافير الخطايا، سبت طه حمطايا، آتنا عوفا وزينا. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. جئتكم يا سيد ميرا قاصدا رفعا لهجرا، حين كنت منه هيرا، سل بنا وصلا قرينا. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت في الدنيا مغيثا، زرت روضك مستغيثا، آتنا فضلا بثيثا، يا ولي العالمين. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. أنت عاف عن خطيات، أنت كاف للمهمات، أنت شاف للبليات، أعطنا ما قد رمينا. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. يا
حبيب الأنبياء يا حبيب الأولياء يا خطيب الأصفياء خذ بأيدي المذنبين لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله الصلاة والسلام لا على الذي إمام للنبيين همام خاتم للمرسلين لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله والآل يسرى بعده وصحب زمرة من أولي نصر وهجرى وجميع الوارثين لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله رضي الله عن ذاكرين مدحكم والآمرين لهم والحاضرين مطعميهم راغبين لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى صلوا عليه وسلموا اللهم صل وسلم وبارك عليه وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الرحمن يا راج سيداയ الملك الجبارായ കരുണാവാരിദായ അല്ലാഹ് പഠിച്ചവനെ ഞങ്ങളെ മജ്ലിസുകളെല്ലാം നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് പഠിച്ചവനെ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബിനെ ഞങ്ങളുടെ നേതാവ് സയ്യിദുൽ വജൂദ് സയ്യിദുൽ കായിനാത്ത് ഹബീബ് മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ റൗദ ശരീഫിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ മറ്റു ലോകത്ത് കഴിഞ്ഞുപോയ മുഴുവൻ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ സ്വാലിഹീങ്ങളെ മുഴുവൻ ഹദറത്തിലേക്ക് റൂഹുകളിലേക്ക് അർവാഹുകളിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് പഠിച്ചോനെ അവരുടെയൊക്കെ മദത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ് അവരൊക്കെ ബറക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങളെ നീ വിജയിപ്പിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ എല്ലാ വിഷയത്തിലും ഖൈർ ബറക്കത്ത് റാഹത്ത് ഇസ്സത്ത് സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ് പഠിച്ചോനെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നിന്റെ പൊരുത്തത്തിലായി ധാരാളം കാലം തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കൊന്നിനും ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ കുറവ് വരുത്തല്ല അല്ലാഹ് എവിടെയും ഞങ്ങളെ കുടുക്കി കളയല്ല അല്ലാഹ് നിന്റെ റഹ്മത്ത് ഞങ്ങളിലേക്ക് നീ വർഷിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ് ജീവിക്കുന്ന കാലത്തോളം സമാധാനവും സന്തോഷവും രണ്ട് ലോകത്തും ഞങ്ങൾക്ക് നീ ഓശാരമായി നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് റാഹത്ത് ഇസ്സത്ത് സലാമത്ത് തഖ്വയുള്ള മനസ്സ് അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ നാട്ടിലും ഞങ്ങളുടെ വീട്ടിലും കുടുംബങ്ങളിലും ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷയത്തിലും നീ ഐക്യം പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ് തമ്മിലടിപ്പിക്കല്ല അല്ലാഹ് അല്ലാഹുവേ പിശാചിന്റെ ശർറുകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണേ റഹ്മാനേ ഇബ്ലീസുൽ ലഈനിനെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്
അല്ലാഹുവേ നല്ലവരിലേക്ക് നല്ലതിലേക്ക് ഞങ്ങളെ ചേർക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്, അവരിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിപ്പിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പഠിച്ചോനെ ജീവിതത്തിന്റെ അവസാനം വരെ നല്ലത് പറയാനും നല്ലത് ചിന്തിക്കുവാനും നല്ലത് പ്രവർത്തിക്കുവാനും അല്ലാഹ് നിന്റെ ദീനുമായിട്ട് പഠിച്ചോനെ അടുപ്പം കൂടുവാനും നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹ് ഒന്നുമില്ലാത്തവരായി ഞങ്ങളെ നീ ആക്കരുതേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ നീ ഒറ്റപ്പെടുന്നതിന് മുമ്പ് ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് പഠിച്ചോനെ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറുകളെ നീ സ്വർഗ്ഗ പൂങ്കാവനങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അവർക്ക് നീ പ്രത്യേകം ബറക്കത്ത് ചെയ്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ ഈ മജ്ലിസിൽ പ്രത്യേകം ദുആ ചെയ്യണേ എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളോട് അറിയിപ്പിച്ച പലരുമുണ്ട്, ലൈവായിട്ട് വീക്ഷിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഇതിന്റെ ഉള്ളിൽ പഠിച്ചോനെ എല്ലാ നിലക്കും നീ റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. സമാധാനമുള്ള ജീവിതം രണ്ട് ലോകത്തും നീ നൽകണേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ ഒരു രംഗത്തും ഞങ്ങളെ വഷണത്തരത്തിലാക്കല്ല അല്ലാഹ്. പഠിച്ചോനെ ഞങ്ങളെ ഫളീഹത്തിലാക്കല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളെ മാനക്കേടിലാക്കല്ല റഹ്മാനേ. അല്ലാഹ് നിന്റെ ഖലായിക്കുകളുടെ മുന്നിൽ ഞങ്ങളെ നീ മാനം കെടുത്തല്ല അല്ലാഹ്. പഠിച്ചോനെ എല്ലാ രംഗത്തും അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് മുന്നേറാനുള്ള തൗഫീഖും അതിനു വേണ്ട ഹിമ്മത്തും അതിനു വേണ്ട എല്ലാം നീ ഞങ്ങൾക്ക് ഒരുക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ സാഹിരികളെ സിഹറിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാഹ്. ചതിയന്മാരിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാഹ്. അസൂയാലുക്കളിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാഹ്. കണ്ണേറന്മാരെ കണ്ണിൽ നിന്ന് കാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ കിബർ നടിക്കുന്ന ആളുകളുടെ കിബറിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ബുദ്ധിമുട്ടാക്കാൻ ഉദ്ദേശിക്കുന്ന പലരുണ്ടാവാം അല്ലാഹ്. അവരെ മുസീബത്തിൽ നിന്ന് ഞങ്ങളെ അവരെ ശർറിൽ നിന്ന് ഞങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ സർവ പിശാചിനെയും നീ ഹലാക്കാക്കി കളയണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ബുദ്ധിമുട്ടാക്കുന്ന എന്തെല്ലാം പ്രശ്നങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ അല്ലാഹ് അതെല്ലാം ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ ദൂരീകരിച്ചു തരണേ റഹ്മാനേ. ബഹുമാനപ്പെട്ട ഷാഹുൽ ഹമീദ് മിഹ്റാനിൽ നാഹൂറിൽ അന്തുൽസമം കൊള്ളുന്ന ഉപ്പാപ്പാന്റെ അവിടുത്തെ ആണ്ട് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന ഉറൂസ് മുബാറക്ക് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന സമയമാണ്. ഞങ്ങൾ അവിടുത്തെ മൗലിദ് അൽപ്പം ഞങ്ങൾ ഓതി ഈ മുത്തബറക്കായ മജ്ലിസിൽ പഠിച്ചോനെ നാഹൂർ ഉപ്പാപ്പാന്റെ ഹുലൂരിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അവിടെ നിന്നുള്ള നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് തരണേ റഹ്മാനേ. പഠിച്ചോനെ അവിടുത്തെ ബറക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങളെ രണ്ട് ലോകത്തും നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ശാരീരികവും മാനസികവുമായ സർവ വിഷയങ്ങൾക്ക് നീ ഞങ്ങൾക്ക് സമാധാനവും രക്ഷയും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്നെ പേടിച്ചുകൊണ്ട് ജീവിക്കാനുള്ള മനസ്സും ശരീരവും ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാഹ്. മരണമുണ്ടെന്ന ബോധം ഞങ്ങൾക്ക് തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ വഴിവിട്ട ജീവിതം ഞങ്ങൾക്ക് നീ തരല്ലേ അല്ലാഹ്. പഠിച്ചോനെ ഞങ്ങളെ മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളില് ഹാഫിളീങ്ങളില് ആബിദീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. പഠിച്ചോനെ മക്കള് കാരണമായി ഞങ്ങളെ പ്രയാസപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. മക്കള് വലിയ വെല്ലുവിളിയായി നിൽക്കുന്ന കാലഘട്ടമാണ്. പല മാതാപിതാക്കളും വലിയ ബേജാറിലാണ്. പഠിച്ചോനെ ഞങ്ങളെ വളർന്നു വരുന്ന ഞങ്ങളെ മക്കളേക്ക് കുഞ്ഞു മക്കള് ഞങ്ങളെ പേര് മക്കള് പഠിച്ചോനെ അവർക്ക് എല്ലാവിധ സന്തോഷവും ബറക്കത്തും ഐശ്വര്യവും സർവ പഠനങ്ങളിലും നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ അവരെ നീ തമ്മാടികളാക്കല്ല അല്ലാഹ്. പഠിച്ചോനെ ലഹരി ഉപയോഗിക്കുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. പഠിച്ചോനെ കള്ളുകുടിയന്മാരാക്കല്ല അല്ലാഹ്. ഈ ദുനിയാവിന്റെ പിരാന്ത് പിടിച്ച മക്കളാക്കല്ല റഹ്മാനേ.
പറഞ്ഞത് കേൾക്കാത്തവരാക്കല്ല അല്ലാ, മാതാപിതാക്കൾക്കെതിരെ തിരിഞ്ഞുകുത്തുന്നവരാക്കല്ല അല്ലാ, മാതാപിതാക്കളെ ചോദ്യം ചെയ്യുന്നവരാക്കല്ല റഹ്മാനെ. രണ്ട് ലോകത്തും നല്ല കൺകുളിർമ നൽകുന്ന, റാഹത്ത് നൽകുന്ന, സന്തോഷം നൽകുന്ന മക്കളായി ഞങ്ങളെ മക്കളെ നീ മാറ്റിത്തരണം അല്ലാ. പഠിച്ചോനെ, ഞങ്ങളെ മക്കളെ പലരും പഠനം നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നവരാണ്. അല്ലാഹുവേ, അവരുടെ പഠനത്തിൽ നീ പുരോഗതി നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പലരും പരീക്ഷ എഴുതാൻ പോവുകയാണ്, പോയിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. പഠിച്ചോനെ, ഉന്നതമായ വിജയങ്ങൾ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അവസാന വിജയികൾ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. മഈശത്തിന് വേണ്ടി കഷ്ടപ്പെടുന്ന പലരുണ്ട് അല്ലാഹുവേ, പല വാതിലും മുട്ടുന്നവരുണ്ട്, പല ജോലികൾ, പല ബിസിനസ്സുകൾ ചെയ്തു നോക്കുന്നവരുണ്ട്. അല്ലാ, ഞങ്ങളെ മഈശത്തിനുള്ള വക നീ തന്നെ ഓശാരമായി ഞങ്ങൾക്ക് ഒരുക്കി തരണം റഹ്മാനേ. ഞങ്ങളെ മഈശത്തിനുള്ള വക ഞങ്ങൾക്ക് നീ തന്നെ ഒരുക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എല്ലാവിധ ഖൈറിന്റെ അബ്വാബുകൾ ഞങ്ങൾക്കും അവർക്കും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. പഠിച്ചോനെ, അവസാന വിജയികളിൽ ഞങ്ങളെയൊക്കെ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. ഈമാൻ സലാമത്തിലാക്കണേ അല്ലാ. ആഖിറത്ത് നന്നാക്കി തരണം അല്ലാ. പഠിച്ചോനെ, ഒരു ദിവസം ഞങ്ങൾക്ക് മരിക്കാതെ നിവൃത്തിയില്ല. എപ്പോഴാണ്, എവിടെ വെച്ച്, ഏത് രൂപത്തിലാണെന്ന് ഞങ്ങൾക്കറിയില്ല. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ വർദ്ധിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്, സൈലന്റ് അറ്റാക്കുകൾ വർദ്ധിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അല്ലാ, മുസീബത്ത് പിടിച്ച ദുരൂഹ മരണങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നീ തരരുതേ റഹ്മാനേ. ഞങ്ങളെ ശരീരം നടുറോട്ടിൽ കടന്ന് പടഞ്ഞ് മരിക്കേണ്ട ഗതികേട് തരല്ലോ അല്ലാ. വാഹനങ്ങളുടെ അടിയിൽപ്പെട്ട് ചതഞ്ഞരഞ്ഞ് മരിക്കേണ്ട ഗതികേട് വരുത്തല്ലോ റഹ്മാനേ. ഞങ്ങളെ ശരീരത്തിന്റെ അവയവങ്ങൾ ചിന്നിച്ചിതറുന്നൊരവസ്ഥ നൽകല്ലോ അല്ലാ. ഒരു ആക്സിഡന്റുകളിലും അപകടങ്ങളിലും ഞങ്ങളെ പെടുത്തല്ലോ അല്ലാ. പഠിച്ചോനെ, ആക്സിഡന്റ് പറ്റിയിട്ട് ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്, വെന്റിലേറ്ററിൽ ഐസിയുവിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ സലാമത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനേ. പരിപൂർണ്ണ ശിഫയും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. പഠിച്ചോനെ, ഒരു ദിവസം ഞങ്ങൾ മരിക്കുന്ന സമയത്ത് കാമിലായ ഈമാൻ റാഹത്തോടെ നീ നൽകണേ അല്ലാ. ഉറക്കെ പറഞ്ഞ് സ്വർഗത്തിന്റെ ഫോട്ടോ കണ്ട്, ഹബീബിന്റെ പുഞ്ചിരി തൂകുന്ന മുഖം കണ്ട്, സ്വർഗം കണ്ട് ചിരിച്ചു മരിക്കാൻ നീ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് തരണം അല്ലാ. ഞങ്ങളെ ദുആകളും ഞങ്ങളെ പ്രാർത്ഥനകളും ഞങ്ങളെ മജ്ലിസുകളും ഞങ്ങളെ നിസ്കാരങ്ങളും ഞങ്ങളെ മറ്റു ഇബാദത്തുകളും മുഴുവൻ സൽക്കർമ്മങ്ങളും ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم. إن شاء الله നമ്മുടെ നാളത്തെ മജ്ലിസ്